جئي جهوليلال. توهان سڀني کي پربوڌني ايڪادشيء جي لک لک واڌايون هجنو. اڄ مان توهان کي ٻڌائيندس پربوڌني ايڪادشي يعني ديو اٺني ايڪادشي ورت جي ڪٿا سنڌيء ۾. ته توهان سڀئي پريم ۽ شرڌا سان هيء ڪٿا پوري ٻڌجو. اچو ته هاڻي ٻڌون هيء ڪٿا ته توهان سڀئي پريم سان چئو، لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي، شري ڪرشن ڀڳوان جي جئي. پرٻوڌني ايڪادشيء جو مهاتم ۽ پنج ڀيکم ورت جو وڌان ته سڀئي پريم سان چئو، لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي، شري راڌا دامودر ڀڳوان جي جئي، شري ڪرشن ڀڳوان جي جئي. برهما جي چوڻ لڳو ته هي نارد! هيء منش هزارين اشوميڌ يگيه، هزارين واجپيهه يگيه کڻي ڇو نه ڪري، ته به پرٻوڌني ايڪادشيء جي ورت جو پڃ وڏو آهي. هن ايڪادشيء ۾ جاڳرتو ڪرڻ ڪري هزارن جنمن جا پاپ جلي ائين ڀسم ٿي وڃن ٿا، جيئن باهه جي هڪڙيء ڇڻگ لڳڻ ڪري ڪپهه جو ڍڳ جلي ڀسم ٿي ويندو آهي. هي نارد! مان توکي مڪتي ڏيڻ واري ۽ پاپن ڪٽڻ واري پرٻوڌني ايڪادشي جو مهاتم توکي ٻڌايان ٿو، تون ڪن ڏيئي ٻڌ. سڀني تيرٿن گهمڻ ۽ دان پڃ ڪري جيڪو ڦل ملندو آهي، انهيء مان هزار گڻو وڌيڪ ڦل پرٻوڌني ايڪادشيء ۾ جاڳرتو ڪري جاڳرتو ڪرڻ ڪري پراپت ٿيندو آهي. جيڪي منش رات جو جاڳرتو ڪري ڪپور جو ڏيئو ٻارن ٿا، انهن کي ڪيترن ئي ڪروڙن گئون جي دان ڪرڻ جو ڦل ملي ٿو. جيڪو منش جاڳرتي سان گڏ پوڄا به ڪن ٿا، اهي پنجن، ڏهن، هزارن ڪلن سميت مڪتيء کي پراپت ڪن ٿا. جاڳرتو ڪرڻ وقت جيڪي ڪپور، ڪيسر، خشبوئيدار ۽ ٻين سڳنڌت پدارٿن سان ڌوپ ديپ ڪن ٿا، اهي وشنو لوڪ ۾ وڃي واسو ڪن ٿا. کير، ڏهيء ۽ گيهه جل سان جيڪي ٺاڪرجيء جي مورتيء کي اسنان ڪرائين ٿا ۽ سڄي رات جاڳرتو ڪن ٿا، اهي وري سنسار ساگر جي ڦاهيء ۾ نٿا ڦاسن. يعني جنم مرڻ جي چڪر ۾ نٿا اچن. جيڪي منش جاڳرت ڪرڻ وقت وسترن جو دان ڪن ٿا، اهي انهيء وستر جي تندن جي تارن جي حساب موجب ڪروڙين مننتر وينڪٺ ۾ وڃي واسو ٿا ڪن. جيڪي سهڻا سهڻا ڳهڻا ۽ زيور گهڙائي ٺاڪر جيء جي مورتيء کي پائين ٿا، سي وشنوء جي مندر ۾ ڪيترن ئي ڪلپن تائين وڃي نواس ڪن ٿا. جيڪو ٺاڪر جيء کي سنک جي جل سان اسنان ڪرائين ٿا، انهن کي 1000 ڪپلا گئو جو دان ڪرڻ جو ڦل ملي ٿو. جنهن جي هردي ۾ وشنو ڀڳوان جي من موهيندڙ مورتي براجمان آهي، مک ۾ سدائين هريء جو نالو وسي رهيو آهي، پيٽ ۾ نيويد ۽ چرنن جو جل مستڪ ۾ ڌارڻ ٿئي ٿو، انهيء کي خود وشنو ڀڳوان جو سروپ ڄاڻڻ گهرجي. ڪتيء سڏي ايڪادشيء ڏينهن ڀڳتي ڀاء ڪري وشنو ڀڳوان کي جاڳائجي. ڀڳوان کي جڳائڻ لاء سٺا سٺا من موهيندڙ ڀڳوان جي ڀڳتيء جا ڀڄن ڳائجن. مردنگ، ڊف، دهل، شهنايون ۽ باجا وڄائجن. خنجريون ۽ کڙتال کڙڪائجن، ڊوڪالا کڻي نغارا ۽ ناد اچارجن، رگ ويد، يجر ويد، سام ويد، اٿر ويد جا منتر اچارجن. وشنو سهستر نام استروتر پڙهي گلن، ڌوپ ديپ سان منتر پڙهي پوڄا ڪجي. دوهرو. سورج چنڊ برهما ردر، راجا اندر ڪبير، تنهنجن چرنن تي نمن، پوڄن تنهنجا پير. هي گوبند اٿ جاڳ تون، تنهنجي جاڳڻ ساڻ. وشو به جڳي ٿي اٿي، سمهي سمهڻ ساڻ. سرد رت شرد رتوء جا گل ٽڙيا، ٿي گلشن گلزار. ڏهن دشائن ۾ ڏٺم، اجغيبي اسرار. جاڳ بشمبر جاڳ تون، اک پٽ ٿي سجاڳ، تنهنجي پوڄا واسطي، هيما ڳايان راڳ وهاڳ. اهڙي وينتي ٻڌي ڀڳوان وشنو کير ساگر ۾ جڏهن پاسو ڦيرائيندو آهي يا جاڳي سجاڳ ٿيندو آهي، تڏهن ورت رکڻ وارن کي من گهريو ڦل ملندو آهي. ورت رکڻ وارن کي گهرجي ته گرڙ جي مٿان سوار ٿيڻ واري وشنو ڀڳوان کي ڏينهن رات جشن ڪرائين. ڏينهن جو سمهاري ڏينهن جو اٿاري وري سانجهيء جو پاسو ڦيرائين. جڏهن ايڪادشي گذري وڃي، تڏهن وٽڙو ملي پنچ امرت سان ڀڳوان جي مورتيء کي اسنان ڪرائين. گوروچن جو تلڪ لڳائي، سندر ڪپڙا ۽ زيور پهرائي، گلن ڦلن ۽ ڪنگوء سان پوڄن ڪن. ڌوپ ديپ نيويد کير سان هون ڪري، تنهن کان پوء برهمڻن کي ڀوڄن کارائين. گهڻيئي عمدا عمدا ريشمي ۽ ڪيم خان جا وسترو، وستر، ڳئو، گهوڙا برهمڻن کي دڪشڻا ۾ ڏين. اهڙيء طرح چئن مهينن جو نيم جي سماپتي ڪري برهمڻ کان موڪلائي پوء پاڻ به ڀوڄن کائجي. ڀوڄن کائڻ کان پوء ڀڳوان کي ٻئي هٿ ٻڌي وينتي ڪجي ته هي پرڀو! ديون جا ديو، ديناناٿ، مان جو هيء ورت ڪيو آهي، سو توهان جي آشيرواد سان سمپورڻ ٿيو. هي راجن! اها ئي ايڪادشيء جي اماس جي وڌي آهي. تنهن کان پوء وري پنچ ڀيکم ورت رکجي. برهما جي چوڻ لڳو ته هي نارد! جڏهن مان هزارين ورهيه وشنو ڀڳوان جي پوڄا ڪئي، تڏهن مون کي اهو ورت پراپت ٿيو، جنهن جي وڌي پهريائين مون ڀرگ رشيء کي ٻڌائي هئي. ڀرگ وري شنڪراچارج کي ٻڌائي. اهڙيء طرح هيء ورت ايڪادشيء جي پرسنتا سان پرمپرا سان ايڪادشيء جو پرمپرا سان هلندو ٿو اچي. پنچ ڀيکم ورت ايڪادشيء ڏينهن شروع ڪري پورڻيما ڏينهن پورو ڪجي. پنچ ڀيکم جي وڌي. هن ورت رکڻ واري کي گهرجي ته وڌيء سان اسنان ڪري، ديو رشي پترن جو ترپڻ ڪري. لٽا اڇا هجن پر صاف هجن. اهي پهري، من کي جيتي، اندرين کي وشين کان روڪي، وشنو ڀڳوان جو پوڄن ڪري. ڌرتيء تي سمهي ۽ پنج ڏينهن ساڌئ ساندئ اکنڊ ڏيئو ٻاري، 108 دفعا اوم نمو ڀڳوتي واسوديواء انهيء منتر جو جاپ جپي. پوڄا پوري ٿيڻ کان پوء پڇاڙيء ۾ ارگهه ڏيئي اوم نمو نارائڻ اهو منتر پڙهي ترن، جون ۽ کير سان هوم ڪجي. پنج ڏينهن هن طرح پوڄن ڪجي. پهرين ڏينهن ڪمل جي گلن سان وشنو ڀڳوان جي چرن ڪملن جي پوڄا ڪجي. ٻئي ڏينهن بيل پترن سان ڪوڙن جي پوڄا ڪجي. ٽئين ڏينهن تلسيء سان دن جو پوڄن ڪجي. چوٿين ڏينهن جاهي جوهيء جي گلن سان ڪلهن جي پوڄا ڪجي. پنجين ڏينهن مالتيء جي گلن سان ڀڳوان جي مستڪ جي پوڄا ڪجي. ۽ ڇيڻي جو اچمن ڪجي، ٻارس ڏينهن گئونٽ، تيرس ڏينهن گانء جو کير، چوڏس ڏينهن گانء جو گيهه، پورڻيما ڏينهن گانء جي ڏهي کائڻ گهرجي. نارد، انهن پنجن ڏينهن ۾ ڇا ڇا دان ڪرڻ گهرجي، سو مان توکي ٻڌايان ٿو. گيارس ڏينهن سونو، ٻارس ڏينهن گيهه، تيرس ڏينهن گئو، چوڏس ڏينهن گيهه ۽ کير، پورن ماسيء ڏينهن اڇا ڪارا تر ۽ ان دان ڪرڻ ڪري مها ڦلدائڪ پڃ جي پراپتي ٿيندي آهي. هي نارد! ڏس، پورڻيما ڏينهن آنوري جي هيٺان سراڌ ڪرڻ ڪري هنس براهمڻ راجا يڌشٺر ٿي ويو. پنچ ڀيکم جي ورت جي ڏينهن ۾ هن منتر سان ڀيکم برهم چاريء کي جل انجلي ڏيڻ گهرجي. منتر. ستيه ورت ڌاري هي برهمچاري اگنيء جا اوتار، چندر ونس ۾ جنم وٺي ٿو اچي ڪٽيا آزار، ويا پرگٽ گوتر تنهنجو سانتنوء جا ٻار، گنگا جيء جا پتر پيارا گرهڻ ڪر جل ڌار. اهو منتر پڙهي جيڪي ڀيکم برهمچاري ستيه ورت ڌاريء کي ارگهه يا جل انجلي ڏيندو آهي، انهيء جا 12 مهينن جا پاپ انهيء مهل ئي ناس ٿي ويندا آهن. چئني ورنن کي مٿي منتر سان جل انجلي ڏيڻ گهرجي. ايڪم کان وٺي پورن ماسيء تائين کير سان برهمڻ کي ڀوڄن کارائڻ گهرجي. جيڪي برهمڻن جو بچيل ڀوڄن کائيندو آهي، اهو اڻ پڇيو سنسار ساگر مان تري وڃي وينڪٽ ڌام وسائيندو آهي. سلوڪ، سنتن جو جن سنگ ڪيو، سو سڌري سڀ ويا. هن ترڪڻ واري تک مون لنگهي پار پيا. منورٿ تنهن منش جا، سڀيئي سڌ ٿيا. جيڪي ويدن واڪ چيا، سي هوت هنڊائي ڇو نه ٿو؟ پدم پراڻ مان ڪارڪت مهاتم پنچ ڀيکم جي ڪٿا. ورت جي مهاتم بابت ڇٽيهون اڌياء سمپورڻ ٿيو. سڀيئي چئو لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي. شري راڌا دامودر ڀڳوان جي جئي. شري ڪرشن ڀڳوان جي جئي. اوم جئي جگديش هري سوامي جئي جگديش هري ڀڪت جنون ڪي سنڪٽ داس جنون ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئي جگديش هري جو ڌياوي ڦل پاوي دک بنسي من ڪا سوامي دک بنسي من ڪا سک سمپتي گهر آوي سک سمپتي گهر آوي ڪشٽ مٽي تن ڪا اوم جئي جگديش هري مات پتا تم ميري شرڻ گئون مين ڪس ڪي سوامي شرڻ گئون مين ڪس ڪي تم بن اور نه دوجا پرڀو بن اور نه دوجا آس ڪرون مين جس ڪي اوم جئي جگديش هري تم پورن پرماتما تم انتريامي سوامي تم انتريامي پار برهم پرميشور پار برهم پرميشور تم سڀ ڪي سوامي اوم جئي جگديش هري تم ڪروڻا ڪي ساگر تم پالن ڪرتا سوامي تم پالن ڪرتا مين مورک ڪل ڪامي مين سيوڪ تم سوامي ڪرپا ڪرو ڀرتا اوم جئي جگديش هري تم هو ايڪ اگوچر سڀ ڪي پراڻپتي سوامي سڀ ڪي پراڻپتي ڪس ود ملون ديا مين ڪس ود ملون ديا مين تم ڪو مين ڪمتي اوم جئي جگديش هري دين بنڌو دک هرتا تم ٺاڪر ميري سوامي تم رڪشڪ ميري اپني هاٿ اٺائو اپني شرڻ بٺائو دوار پڙا تيري اوم جئي جگديش هري وشي وڪار مٽائو پاپ هرو ديوا سوامي پاپ هرو ديوا شرڌا ڀڪتي بڙهائو پريما ڀڪتي بڙهائو سنتن ڪي سيوا اوم جئي جگديش هري تن من ڌن اور سمپتي سڀ ڪڇ هي تيرا سوامي سڀ ڪڇ هي تيرا تيرا تجهه ڪو ارپڻ ڪيا لاگي ميرا اوم جئي جگديش هري جگديشور جي ڪي آرتي جو ڪوئي نر گاوي سوامي آرتي جو گاوي ڪهت شوانند سوامي ڪهت شوانند سوامي من وانڇت ڦل پاوي گهر لڪشمي آئي سڀ دک مٽ جائي اوم جئي جگديش هري اوم جئي جگديش هري سوامي جئي جگديش هري ڀڪت جنون ڪي سنڪٽ داس جنون ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئي جگديش هري. بوليي وشنو ڀڳوان ڪي جئي.